دروت و درہبات شرپندیں چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشت، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، گوستگیں روچ ءَ ما گوں شما گپ و تران کتگ ات، شاعری ءِ بنشت کجا انت؟ اے یک بنگپے، سرحالے کہ ما بنگیج کتا، شاعری ءِ باروا، یا تکنیکی چیزانی باروا، دگہ بازیں چیزانی کہ شما دیمترا ایشانا گوش داشت کت کنیں۔ مرچی ما کہ استیں ہما سرحال کہ گچین کتا، مئے سرحال انت شعر و ازم ارسطو ءِ نگاہا۔ کہ باریں ارسطو کہ استیں شعرا چے لیکیت، چے گوشی بابتا۔ دوستاں، ارسطو انچو کہ فلسفہ و سائنس ءِ پڑا وتی زانت و زانشت ءِ بور تاتکگ، ہمے پیما آئی ءَ شعر و ازم ءِ لیکہ ءَ را ہم مہر و محکمیں بنشت و بنیادے داتگ۔ ازم ءَ را ہما پگری و نفسیاتی جوازے بخشاتگے کہ افلاطون ءِ ہیال ءَ گران و مشکل ات۔ اگاں چہ نگدی انداز و داب ءِ چمشانک مارا ہومر ءِ کرا ہم گندگ کیت۔ افلاطون ءِ لیکہانی تہا ہم مارا نگدی لیکہ گندگ کیت، بلے اودا یک راستیں وڑیا مارا ازم ءِ دلبڈی ءِ ہاترا یک تمنائیں انجاری، بزاں معیارے یا اسٹینڈرے گندگا نئیت۔ ہو، افلاطون ءِ کرا شاعری ءِ ازم ءِ باروا یک پدریں لیکہے گندگ بیت، بلے آئی ءِ پدگرد بزاں رد عمل چپ انت۔ اولی سوب آئی ءِ یک مثالی و ربیتی لیکہے کہ آئی ءِ ہرش ءَ آئی ءِ لیکہ ءَ ردگ ءَ نشت۔ آئی ءِ لیکہ کہ استان ءِ تہا شاعر ءِ چے بستار و کار۔ وہدے کہ افلاطون ءَ وتی مزن دروریں استان ءِ نقش و سیمسر گیشینت انت تہ پرمانی دات کہ شاعری عقل و زانگ ءِ ہلاپ انت و فتنہ پاد کنت، پمیشکا شاعر چہ شہر ءَ درکشگ بہ بیت۔ بلے ارسطو عملیت پسندے ات۔ آئی ءَ گوں افلاطون ءِ دروری استان بزاں آئیڈیل ریپبلک ءَ ہچ کار نیست ات۔ دروری استان ءَ چہ گیشتر آئی ءِ کرا شاعری ءِ بستار انگت مستر ات۔ آئی ءَ نہ ایوکا افلاطون ءِ لیکہانی گوں جوانی ءَ پسو دات، بلکیں ارواہ ءِ تاہیر و نفس ءِ دودمان ءِ باروا ہم پگر جت۔ ہیال و وجدان ءِ وسیلگ ءَ سما ءِ شایگانی ءِ گپ جت و ہمے نکتہ ءِ سرا بوتیکا ءِ بنیاد ہوں کہ استیں ایر کت۔ دوستاں، بوتیکا کہ استیں ارسطو ءِ کتاب ایں، بوتیکا بزاں شعر ءِ ازم۔ اگاں سرجمیں جہان ءَ اناں، بلے یورپ ءَ لبزانکی نگد ءِ ردا اولی کتاب ایں۔ ماں اردو زبان ءَ اے کتاب کہ استیں شمس الرحمن فاروقی، عزیز احمد و جمیل جالبی ءَ، وہدے کہ ماں بلوچی زبان ءَ اے آر داد ءَ اے کتاب کہ استیں رجانک کتہ بوتیکا۔ دیمترا رویں، شعر و شاعری ءِ ایراد و نگدکاری ءَ یک نوکیں رنگ و دروشمے بخشات کہ ہمیشی ءَ پہ زمانگ ءِ نگدکار و زیبائشت ءِ زانوگراں ہیال ءِ نوکیں مستاگے سر کت۔ آئی ءَ پد ماں پدیں رندگیریں منانک رد کت انت۔ ہمے وڑا آئی ءِ نزا رندگیری ءِ لیکہ یک ساچشتی عملے ءِ شکل ءَ دیما اتک۔ ارسطو ءَ نقل در نقل ءِ لیکہ نہ منت۔ نقل ءِ گالبند آئی ءِ کرا یک جانداریں لیکہ یے ءِ دروشم ءَ دیما اتک۔ آئی ءَ وتی لیکہ ءِ تہا جوزگانی دلبڈی، دلگوشداری و دل ءِ سلہی ارزشت دات۔ ارسطو ءِ لیکہ ءَ ازم ءَ را ایوکا لہتیں رہبندانی لکڑ ءِ تہا بند نہ کت۔ آئی ءَ اے بنگپ ءِ تہی قدر و قیمت تاں بزانتی، بزاں مانائی آزماناں برت و شایگان کت۔ آ گوں افلاطون ءِ اے گپ ءَ تپاک نہ کنت کہ شاعری بنکی راستی ءَ چہ سے منزل دور اصل ءِ نقل انت و ابرم آدینک ءِ پیش داروک انت۔ آئی ءِ نزا نقل ءِ کنگ وتی تہا یک انچیں ایر کشگ، بزاں جذب کنگ و دربرگی ازمے کہ بنی آدم ءِ ہیال ءَ مہمیز دنت و راستی ءِ پیش دارگ ءِ لائق جوڑ کنت۔ انچو بزاں ازمکار ءِ چم سیاہ و تہاریں جمبرانی تہا ماہ ءَ شوہاز کنت۔ اے حساب ءَ دو چیز ءَ ارزشت است، یکے گندوکیں چم و دومی ازمی زانتکاری۔ آزمان ءِ دیما ماہ ءِ بوگ یک راستی و اے راستی ءِ تجربگ ءَ گوں ہیال ءِ کمک و مدد ءَ کینوس ءِ سرا ایر گیجگ بوت کنت۔ ہمے وڑا ہما عکس کہ کینوس ءِ سرا ودی بیت، ہمائی ءَ راستی ءِ نقل و گوشگ بیت، بلے نقل ءِ نقل اناں۔ ازم ءِ چوشیں جوانیں نمونگ اے وڑا نہ ایوکا مئے ارواہ ءَ تچکا تچک سماران ءَ مارشت و جبزگانی شایگانی ءَ ودینیت، بلکیں لذت و وشی ءَ ہم گیش کنت۔ ہما تجربہ کہ چہ راستی ءَ سے منزل دور بہ بیت، آ اے وڑیں تچکیں سان و اثر دور دات نہ کنت۔ ادا اے پگری پدندارگ ءَ را وتی چمانی دیما آرگ ہژدری انت کہ افلاطون و ارسطو ءِ میان ءَ اڑ ءِ بن ہمیش انت۔ افلاطون ءِ مابعد الطبیات ءِ بزاں میٹافزکس ءِ ہمے دعوی ءَ گوں ہمجتک انت کہ اے دنیا کہ ما ایشی ءِ تہا زند گوازینگ ءَ ایں، ناسرجمیں راستیانی دنیا انت۔ ادا مارا گوں اصل ءَ ہچ سیادی نہ، بلکیں گوں اصل ءِ ساہگاں سیادی انت۔ افلاطون ءِ گوشگ اش انت کہ عقل گوشیت کہ ہما چیز کہ دائما بدلیانی تہا انت، آ راست بوت نہ کنت۔ راستیں چیز ہما انت کہ آ ہچ رنگ ءَ بدل مہ بیت۔ راستی ہما انت کہ ابدمان انت کہ نہ ہچبر بدل بوتگ و نہ کہ بیت۔ آئی ءِ سیادی گوں انچیں دنیایے ءَ بیت کہ اودا ابدیت ءِ بادشاہی بہ بیت۔ صوفیاں اشرا عالم لاہوت نام داتگ۔ اے عالم لاہوت ءِ تہا ابدیت حق و راستی انت و جنزگ و بدل بوگ دروگ و باطل انت۔ ما کہ وتی آتراپ ءَ چپ و چاگرد ءَ ہرچی گندیں، ماریں، اے درست ادارکی انت، فرضی انت۔ افلاطون ءَ اے دنیا ءِ رنگ و بو منتگ انت، بلے آہاناں گوں دل ءَ قبول نہ کتگ، چیا کہ اے درست چہ راستی ءَ سے منزل دور انت، اصل ءِ نقل ءِ نقل انت۔ دنیا ویل و ڈکانی آماچ انت۔ ازلی حسن ءَ وہد و جاگہانی پند و کشک و پدا عقل و زانگ باز دور برتگ انت۔ تاں ہما وہدا کہ ما جہان ءِ زانت و زانگ ءَ دور ایں، اشانی رسگ مئے بہت و نصیب ءَ نہ انت۔ ارسطو تاں راستی ءَ سر بوگ ءِ ہاترا عقل ءِ شہار ءَ منیت، بلے گوں افلاطون ءِ ہمک گپ ءَ گوں تپاک نہ کنت۔ اے کلیں جیڑہ کہ افلاطون ءَ چست کتگ اتنت، آہاناں گوں یک ہمگرنچیں پگری رہبندے ءَ بدل کت۔ افلاطون ءِ زمانگ ءَ یونان ءِ تہا اخلاقی و سیاسی چست و ایر گیش بوتگ اتنت۔ ملک ءَ را یک انچیں رہبندے ءِ ضرورت ات کہ ایشی ءِ تہا محکمی بیئیت، کانود و راہبندانی حکمرانی بہ بیت۔ پدریں گپے کہ چوشیں راہبندانی کالب ءِ تہا شاعری ایر کپت نہ کنت۔ شاعری حسن ءِ گپ ءَ جنت، شاعری عشق ءِ گپ ءَ جنت، شاعری وشی ءِ گپ ءَ جنت، شاعری غم ءِ گپ ءَ جنت۔ شاعری حاکم ءِ ردیں کردار ءَ ایر جنت، شاعری ظلم و جبر ءِ گپ ءَ جنت، شاعری ہر چیز ءِ گپ ءَ جنت۔ تہ پدریں گپے کہ شاعری یک ہاسیں رہبندے ءِ تہا اوشتات نہ کنت، یک ہاسیں لکڑے ءِ بزاں دائرہ یے یا سرکلے ءِ تہا بند بوت نہ کنت۔ دومی نیمگا کہ ما بچاریں تہ ارسطو ءِ زمانگ ءَ یونان گیشتر ہوار و یکجاہ ات و آئی ءِ تہا گیشتر محکمی اتکگ ات۔ ہر نیمگا اسکندر اعظم ءِ قصہ تالان اتنت۔ پمیشکا ہما جیڑہاں کہ استاد افلاطون تکانسر کتگ ات، ارسطو ءَ آ جیڑہاناں کمار نہ کت۔ ایمنیں سیاسی دور و زمانگ ءَ ارسطو ءَ گیشتر چار و بچار ءِ موہ رست۔ بوتیکا ءِ تہا ارسطو ءَ وتی استاد ءِ نام ہچ جاگہ نہ گپت، اناں کہ چوشیں اشارگے دات کہ آ افلاطون ءِ پگری ردی ءَ تراشگ و شر کنگ ءَ انت۔ بلے گوں بوتیکا ءِ وانگ ءَ مردم اے گپ ءَ الما ماریت کہ آئی ءِ مجگ ءَ افلاطون ءِ پگر تکانسر کنگ ءَ انت۔ گوں بوتیکا ءِ وانگ ءَ افلاطون و ارسطو ءِ لیکہانی بنکی دگری یا فرق کسے دیما کیت۔ افلاطون یک شاہزانتے ات و آ شاہزانتی ءَ تاں لس مہلوک ءَ سر کنگ ءِ جہد و کوشست ءَ ات۔ ارسطو یک سائنسدانے ات کہ وتی سائنسی لیکہاں تاں وتی نودربر و زانشی مردماں سر کنگ ءِ جہد ءَ ات۔ ارسطو لبزانک ءَ ہم انچو پریسا کنت کہ آئی ءِ نز ءَ ہچ سیاسی و اخلاقی مقصدے نیست۔ آ وتی دور و زمانگ ءِ لبزانک و پیشی زمانگ ءِ لبزانک ءَ انچو پیش کنت، انچو کہ آ است انت۔ ارسطو ءِ ہیال و فکر راسبند و منطقی و معروضی انت، وہدے کہ تب سائنسی انت۔ آئی ءِ نگاہ کلیں ازمانی سرا سک انت و آ گندیت کہ کلیں ازم زندگی ءِ نقل، بزاں میمیسس انت۔ اے گالبند چونکہ افلاطون ئیگ انت، پمیشکا افلاطون ءِ نزا شاعری ءِ نقل چہ راستی ءَ دو منزل گستا و دور انت۔ شاعر عکس ءِ منوگر انت، بلے ارسطو ءِ کرا اے یک ابرمی چیزے۔ شاعر ءِ وسیلگ زبان انت کہ ایشی ءِ تہا بحر و سنگ ءِ سوب ءَ زیمرے ودی بیت، بلے بحر و سنگ ءِ بوگ شاعری ءَ شاعری جوڑ نہ کنت۔ شاعر بنی آدم ءِ کار و کردا پدر کنت و انچو بنی آدم ءَ ظاہر کنت کہ آ نیکے یا بدے۔ ارسطو ءِ کرا افلاطون ءِ وڑا اے جیڑہ ارزشت نہ داریت کہ شاعری پہریزگ و پلگارگ بہ بیت یا ہلاس کنگ بہ بیت یا کہ آئی ءِ سرا بندش جنگ بہ بیت۔ ارسطو ءِ نزا شاعری چہ بندپتر بزاں تاریخ ءَ گیش ارزشت داریت۔ بندپتر ءِ کار ہما چیزانی بیان کنگ انت کہ آ گوستگیں وہدا بوتگ انت و مرچی آ وہد ءِ دنز و مجانی تہا گار و بیگواہ بوتگ انت یا آہانی شام کمے چہ دور دورا ظاہر بیت، وہدے کہ شاعری ہما چیزا بیان کنت کہ آ نوکی بوہگی انت۔ بزاں شاعری پریڈکٹ کنت، پیشگوشی کنت۔ شاعر و بندپتر زانت ءِ میان ءَ دگری ایش نہ انت کہ یکے شعری زبان و آہنگ ءِ کالب ءِ تہا شعر نبشتہ کنگ بیت و دومی ماں ردانک ءِ دروشم ءَ درشان کنگ بیت۔ ارسطو ءِ گوشگ ءِ ردا یونان ءِ کوہنیں راجدپتر زانت یا تاریخ زانت ہیروڈٹس ءِ راجدپتر لچہی رنگ ءَ نبشتہ کنگ بہ بیت تہ پدا ہوں آ بندپتر انت، بزاں مرتگیں بندپتر ءِ بہرے، شاعری بوت نہ کنت۔ ارسطو ءِ کرا اے جست سرکشیت کہ ازم چاگرد ءَ چے پائدگ دات کنت؟ اے گپ ءِ سرا ہچ وڑیں شکے نیست کہ ارسطو ءَ اے جست ءِ پڑا وتی نگاہ گوں جوانی ءَ شانک داتگ انت و ازم ءِ نپ و پائدگ ءَ را پہر کشی بزاں کیتھارسس ءِ لیکہ ءَ گوں ہمگرنچ کتگ و آئی ءِ اے لیکہ مرچی ہم یک جہلیں مانا و بزانتے داریت۔ شرپنداں، اش ات ارسطو ءِ لیکہ شاعری ءِ باروا کہ ما دیم پہ دیم کتگ گوں افلاطون ءِ کستیں لیکہ و دگہ زانتکارانی گا۔ اگاں شما مئے چینل تنیگتا کستیں سبسکرائب نہ کتگ، تو انشاءاللہ ما سبسکرائب بکنے۔ آؤکیں مراگش ءِ تہا ما گپ جنیں شاعری و لہتے دری نگدکار، ہما تنقید نگار کہ استاں، آہاں شاعری چون ایر جتا یا شاعری چون توصیف و ستا کتا۔ گوں ما ہمراہداری بکنے تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.